الحمد لله. الحمد لله وحده وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر. وقال رسول الله صلى الله عليه وسلم: من علم أن الصلاة حق واجب دخل الجنة. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف بولیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و عزیز و واجہاں، لوڈ اسپیکر ءِ ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچی 3 مارچ 2023 عیسوی، ما اور شما جمعہ ءِ نماز ءِ ادا کنگ ءِ واسطہ یکجاہ و جمع ہنے۔ دعا بکنیت کہ اللہ رب العالمین مئے و شمئے جمعہ ءِ نماز ءِ حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ انچو کہ گوستگیں جمعہ ءَ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام ءِ ہما نصیحت کہ آئی ءَ وتی چکارا کت، چندے واز و نصیحت شمئے دیما بیان کو۔ مرچی ہمے جاگہا چی دوبارہ گفتگو کناں۔ اللہ تبارک و تعالی منا حق اور سچ گوشگے، منا اور شمارا عمل کنگے توفیق عطا بفرمائینی۔ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی چکارا گوشت کہ یا بنی اقم الصلاۃ، اے منی چک، نماز ءَ را قائم بکن، نماز ءِ اہتمام ءَ بکن۔ دنیا ءِ توکا ہر مذہبے یک شعار و یک علامتے استیں۔ اور دنیا توکا ہر طبقہ یک نشانی استیں۔ جیسا کہ پولیس والہارا ما آئی وردیا چی پجا کاراں، فوجیارا ما آئی وردیا چی پجا کاراں، اسکول طالبارا ما آئی وردیا چی پجا کاراں، ہمے وڑا اے پورئیں کائنات ءَ را اللہ پاک ءَ یک دفترے بنائینتا اور ایشی توکا اللہ پاک ءِ یک نظامے چلگائیں۔ دفتر ءِ توکا ملازم ہما وردیا گورا کاں، ہمایا کہ ہما دفتر ءِ مستر لوٹیتے، گڑا اے پجا آرگ بی کہ اے دفتر ءِ ملازمے۔ ہمے وڑا پوریں کائنات ءَ را اللہ پاک ءَ یک دفترے بنائینتا اور آ دفتر ءِ سربراہ اللہ رب العالمین ایں۔ نو اللہ ءِ ملازم، اللہ ءِ نوکر، اللہ ءِ اصل بندہ، اللہ ءِ اصل فرمانبردار ہما کہ آ نماز ءِ وردیا را گورا بکناں۔ گویا کہ نماز مسلمان ءِ پہچان ایں۔ مسلمان ءَ را کسی دیم ءِ سرا نہ لکھتا کہ اے مسلمان ایں، کسی دیم ءِ سرا نہ لکھتا اے کافر ایں، لیکن نماز ءِ ذریعہ پجا آرگ بی کہ اے بندہ مسلمان ایں۔ ورنہ اے ریش منا پراں، یک ہندوئی ءَ را بی پراں۔ اے پاگ منا سرائیں، ہندو ءَ را بی سرائیں، سکھ ءَ را بی سرائیں، یہودی ءَ بی سرائیں، لیکن مسلمان ءِ پہچان نماز ایں۔ چی بھائی؟ نماز ایں۔ ہمے واسطہ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی چکارا نصیحت کو، یا بنی اقم الصلاۃ، نماز ءَ را قائم بکن، نماز ءِ اہتمام ءَ بکن۔ اور دومی گپ اشیں کہ ہر انسانے کہ نماز ءِ اہتمام ءَ بکن، اللہ تبارک و تعالی آئی ءَ را وتی محبوب بنائینی، آئی ءَ را وتی دوست بنائینی۔ سرکار دو عالم محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من علم ان الصلاۃ حق واجب، ہر انسانی نماز ءَ را ضروری بسمجھی، نماز ءَ را فرض بسمجھی، وتی سرا لازمی بسمجھی، پدا آئی ءَ را ادا بکن، واجہ فرمائیں، دخل الجنہ، اے وڑیں انسان ءَ را اللہ پاک جنت عطا فرمائینی۔ انچو کہ ما نماز ءَ را وتی واسطہ ضروری بہ سمجھاں۔ ما مرچی معاشرہ توکا چاراں، ما دنیائی کار ءَ را نماز ءِ سرا ترجیح دیگا ہاں۔ نماز ءِ ٹیم ءَ مسلمان لیبا ایں، نماز ءِ ٹیم ءَ مسلمان دکان ءَ ایں، نماز ءِ ٹیم ءَ مسلمان کارا سنبھالگا ایں۔ اناں، آ کہ مسلمانے، آ کہ حقیقتا اللہ ءِ بندہ و اللہ ءِ نوکریں، گڑا آ ہر جاگہ بہ بی نماز ءِ فرمانبرداری، نماز ءِ اہتمام ءَ کن، نماز ءَ را قائم کن۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ما اوحی الی ان اجمع المال۔ اللہ رب العالمین منارا اے حکم نہ داتا کہ من دنیا ءِ توکا مال و دولت جمع بکئیں۔ واکون من التاجرین، اور اللہ منارا اے حکم نہ داتا کہ من دنیا ءِ توکا تاجری ببیم۔ دنیا ءِ کار وتی جاگہ منی عزیزاں، دنیا ءِ کمائینگ وتی جاگہ، لیکن ما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ چاراں، واجہ تجارت بھی کتا۔ واجہ وتی وقت بادشاہ بوتا، واجہ وتی وقت مستر و کماش بوتا، اور اللہ رب العالمین واجہ را مال و دولت عطا فرمائینتا۔ بلے ما بچاراں کہ واجہ تجارت چون کتا، واجہ وتی مال و دولت چون استعمال کتگا۔ اور پدا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، لکن اوحی الی، لیکن تجارت ہمراہیا، دکانداری ہمراہیا، مال و دولت کمائنگ ہمراہیا، رب العالمین منارا حکم فرمائتا، فسبح بحمد ربک۔ اے منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ حمد و ثنا را بیان بکن، اللہ را یاد بکن۔ تجارت آئے، دکان آئے، کاشتکاری آئے، ہر میدان توکا اللہ را بے حال مکن۔ اللہ ءِ ذکرا بکن۔ اور دومی رب العالمین منارا فرمائیں، وکن من الساجدین۔ اے منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم، سجدہ بکن، رکوع بکن۔ منی محترمیں دوستاں، ہر انسان زان کہ رکوع اور سجدہ نماز ءِ تہا بیتیں۔ گویا کہ اللہ پاک وتی یادا چی، وتی ذکرا چی بعد نماز تلقینا، نماز ترغیب دیگا ایں۔ حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پوریں زندگی اللہ فرمان بردارا۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اہتمام کنوکا، نماز آرا قائم کنوکا۔ اشیا چی باوجود بھی رب العالمین فرمائنگا ایں، وکن من الساجدین۔ اے منی پاکیں پیغمبر، سجدہ بکن رب العالمین آرا۔ اے ما تفسیر توکا طالبانا کہ وانینا، ہر جاگہ کہ واجہ را یک انچیں حکمے کنگ بی کہ واجہ آ کارا پیسرا چی کنگا ایں، واجہ کارا پیسرا کنگا ایں، پدا بھی اللہ گوشی کارا بکن۔ گڑا ما طالبانا گوشاں، اے خطاب واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را بوگا ایں، بلے ایشی مراد امت ایں۔ کہ اللہ امتا را گوشگا ایں کہ اللہ ءِ ذکرا بکن اور نمازا را قائم بکن، نماز اہتمام بکن۔ گویا کہ منی وتی دردانگیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے الہ العالمین، ما اللہ ءِ حمد و ثنا را کدی تک بیان بکناں؟ نماز کدی تک بواناں؟ روچگ ما کدی تک بداراں؟ زکات ما کدی تک ادا بکناں؟ حج کدی تک بکناں؟ تو رب العالمین فرمائیں، واعبد ربک حتی یاتیک الیقین۔ اے منی پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ حمد و ثنا را بیان بکن، نماز بوان، روچگ بدار، زکات ادا بکن، ہما وقت تک جب تک تو اے محمد موت نیتکا، جب تک موت نیتکا، ہما وقت تک اللہ عبادت بکن۔ اور ما یک ٹیمے نماز وانا، ما بلائیں، مرچی ما بلائیں کاری کتا۔ ہاں، یک شپے تہجد وانا، ما بلائیں کاری کتا۔ یک سال زکات دیا، ما پیسرا داتا، منی پیسرے ثواب پیتی پر را۔ اللہ واجہ را چی گوشگائیں؟ واعبد ربک حتی یاتیک الیقین۔ ہما وقت تک اللہ عبادت بکن جب تک تو اے محمد موت نیتکا، یقین نیتکا۔ اللہ خطاب واجہ را کنگائیں، لیکن ایشی مراد کئیں بھئی؟ امتیں کہ امت سرپد بہ بی، امت اے کار بکن، واجہ و پیسرا چی کار کنگائیں۔ فرمائیں تے، سر سجدے میں رکھنے کی نہ ہو دل کو تمنا، سر سجدے میں رکھنے کی نہ ہو دل کو تمنا، یہ ذات مسلمان کی پہچان نہیں ہے۔ من محترمیں دوستاں، من تو مرچی نمازا چی دوراں۔ در حقیقت من تو نمازا چی نہ، بلکہ رب العالمینا چی دوراں۔ دنیا توکا یک چکے پتے کہ نافرمان بی بی، پت آئیا چی راضی بی بھئی؟ ناراض بی۔ من محترمیں دوستاں، انچو کہ ما مرچی شپا بیان کنگا اتوں، اے جنت دیوار سرا لکھتا، امۃ مذنبہ و رب غفور۔ اے امتارا اللہ پاکا گناہگار بنائینتا، لیکن آنی رب رحم کنوک و مہربانی ذاتی، بخشوک ذاتی رب العالمین۔ دنیا توکا کجام بھی خطائے بوتا، غلطی بوتا، اللہ کرا کائے، رب العالمین تے گناہ را معاف فرمائیں۔ دنیا توکا اگر یک پتی ناراض بی بی، آئی راضی کنگ گرانی منی عزیزاں، گہارے راضی کنگ گرانی، براتے راضی کنگ گرانی، استادے راضی کنگ گرانی، لیکن رب العالمین ہما ذاتے وت اعلان فرمائنی، نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ اے منی پاکیں پیغمبر، منی امت والانا بگو، منی بندانا بگو کہ تئی رب بلائیں مہربانیں ذاتی، بخشوکیں ذاتی۔ لیکن ما اللہ نیمگا پرچہ نیاہاں؟ ما نماز، یک ٹیمے نماز وانا، دومی ٹیما نماز وانگا میں دل نہ لگی، پرچا؟ دو ٹیما وانا، سیمی ٹیما نماز وانگا میں دل نہ لگی، پرچا؟ یہ وجہ چی؟ فرمائیں تے، کر کر کے گناہ کر دیا اس دل کو بھی کالا، کر کر کے گناہ کر دیا اس دل کو بھی کالا، اب اپنے سدھر جانے کا امکان نہیں ہے۔ من محترمیں دوستاں، من تو گناہ سرا گناہ کنگاں۔ اے دل گناہ چی باری منی عزیزاں، دل گناہ چلاں چی باری۔ نو ایشی صفائی واسطہ رب العالمین دو چیزانا بنائینتا کہ انسان وتی دلارا صاف بکن۔ اللہ پاکیں پیغمبرا فرمائیں، اے منی صحابہ کراماں، انسان دلارا بھی زنگ لگیتے، انچو کہ آسنارا آپ وجہ زنگ لگیتے۔ صحابہ کراماں عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آسنارا کہ آپ لگی، آئی را ما ریک مالے گوما صاف کناں۔ دل چتو صاف بی؟ دل چونیا صاف بی؟ تو اللہ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قرآن کریم تلاوتا چہ اللہ انسان دلا صاف کن۔ چیئے تلاوتا بھائی؟ قرآن تلاوتا۔ نو بچا ما قرآن تلاوت کئیں، پدا ما ہمدا کئیں کہ دل کہ صاف بی گڑا اللہ چی عطا فرمائنی؟ قرآن وانگا چی، قرآن گوش دارگا چی رب العالمین انسان دلانا صاف کنتے۔ بچار رب العالمین قرآن کریم توکا قسم ورگائیں، والشمس وضحاها والقمر اذا تلاها۔ رب العالمین قسم ورگائیں ہما روچے وقتی کہ روچ روشنا بی۔ قسم ورگائیں اللہ ہما ماہے کہ ہما وقتی کہ روشنا بی۔ والنهار اذا جلاها واللیل اذا یغشاها۔ اے روچ کہ منی اور تئی دیمائیں، من تو کاروبار کنگا، رب العالمین شے قسما ورگائیں۔ اللہ رب العالمین شپے قسما ورگائیں۔ انگا دو سے چیزے قسمے ورگا چی بعد رب العالمین فرمائنی، قد افلح من زکاها۔ اے کائنات والا، ہما انسان کامیابی کہ آ وتی دلارا پاک و صاف بکن۔ کے کامیابی بھائی؟ ہما کامیابی کہ آئی دل چون بی بی؟ صاف بی بی۔ گڑا اللہ پاکیں پیغمبر فرمائیں، دو چیزا چہ انسان دل صاف بیتی۔ اولی قرآن کریم تلاوتا چہ انسان دل صاف بی، اور دومی موتارا انسان زیادہ یاد بکن، اللہ تئی دلارا صاف کنتی۔ واجہ مصطفی فرمائیں، اکثروا ذکر ہاذم اللذات الموت، لذتانی ختم کنوک، وشیانی ختم کنوک، طاقت ختم کنوک، بادشاہی ختم کنوک، ہر چیز ختم کنوک موتارا یاد بکنے۔ ہاں، موت کے ٹیم کے انسان دیما ہمینچو وشیں ورگ بیار، آ ورگ واسطہ تیار نہ بیت۔ ہر کا بے آئی چارگا تیار نہ بی۔ پرچا؟ موت اتکا۔ واجہ فرمائیں، اکثروا ذکر ہاذم اللذات، لذاتانی ختم کنوکیں موتارا یاد بکنے منی عزیزاں۔ موتارا یاد بکنے، پرچا موتے یاد کنگا چی اللہ دلارا صاف کن۔ و انسان کہ نماز وانی، نماز توکا قرآن کریم تلاوتا کن، گویا کہ نماز ذریعہ بھی رب العالمین انسان دلارا صاف کنتی۔ گڑا ما گوشگا اتوں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ رب العالمین کرا التجا کو، یا اللہ، ما کدی تک نماز بوانی، کدی تک روچگ بداری، کدی تک اللہ عبادت بکیں؟ رب العالمین فرمائیت، حتی یاتیک الیقین، ہما وقتا تک نماز پابندیا بکا، نمازا را قائم بکا، جب تک تو محمد موت نیتکا۔ اور دومی ما گوشگا اتوں کہ اللہ پاک نمازیارا دوست داریت۔ نمازیارا چونکا بھائی دوست داری۔ اے دنیا ما گندے نا، ما گوشاں بھئی اے وتی قدرا ون نزان۔ اے مرچی اے عہدہ سرا بوتیں، ایشیا اے عہدہ یارا مداتیں، ایشیا مرچی مسقط یارا مداتیں، ایشیا مرچی دبئی یارا مداتیں، اود سرکاری نوکری لگتگا، ایشیا وتی نام پجا نیاؤ۔ ما گوشاں نہ گوشاں بھائی، بلے یکے نہ گوشی نماز یکے وانتا وتی نام پجا نیاری۔ حالانکہ آ کہ نماز وانی، آ اللہ دوست بی۔ واجہ فرمائیں، اللہ تعالی وت فرمائنگائیں کہ انچو نماز توکا اور پدا نماز سجدہ توکا انسان انچو اللہ نزدیک بی، انچو ہچ چیز اللہ نزدیک نہ بیتے۔ سجدہ توکا انسان سک باز اللہ نزدیکیں۔ ہمیں واسطہ صحابہ کرامانی عادت بوتا کہ آ وقتی کہ نماز وانتا، نفل نماز وانتا، مئے کرا ٹیم نہیں نا، ما فجر نماز وانا، یک منٹ یا سبحان اللہ، الحمدللہ، ولا الہ الا اللہ، اللہ اکبر، اشی مئے کرا وانگے ٹیم نیستیں۔ نماز انچو سلام چکری، یکے ای گیٹ درکے، یکے آ گیٹ درکے۔ مئے کرا ٹیم نے۔ عصر نماز وانت، سلام چکرے، یک منٹے واسطہ من اندگا تیار نیاں۔ حالانکہ ادا دو چیز بی، یکے اللہ را یاد کنگ بی اور یکے واجہ فرمائیں، الدعاء مخ العبادہ، کہ دعا عبادت مغزیں۔ مارا مرچی اللہ بن مانگے داتا۔ چون داتا بھائی؟ بغیر لوٹگا عطا فرمائیں تا، ہمیں واسطہ ما اللہ کرا نہ لوٹا۔ اے وڑیں انسان ہستیں، پریشانی گی، تکلیف گی، نو کیت نمازا۔ اللہ بھئی بغیر لوٹگا عطا فرمائیں تا، چاہے من بی بی، من زاناں کجا ہر رو تہجد پابندو، من کجا ہر رو من دست اللہ کرا چستاں، بلے رب العالمین غیب خزانہ آ چی رزق و روزی عطا فرمائیں تا، الحمدللہ۔ سجیناں دیگاں یا اللہ، بلے اللہ بغیر لوٹگا عطا فرمائیں تا۔ ہمیں واسطہ ای دعا مئے کرا مرچی قدر نیست، صحابہ کرام جست بکا۔ آ پورے شپ اللہ عبادت توکا، سجدہ توکا، دعا توکا گوازینتا۔ اور پدا ما کہ دعا کنا، مئے دعا توکا طلب دنیا، دنیا ما طلب کنا، یا اللہ منی ای کار شر بکن، یا اللہ منی آ کار شر بکن۔ صحابہ کرام آخرت لوٹتا۔ من کان یرید حرث الدنیا نؤتہ منہا، آ کہ صرف اللہ کرا دنیا لوٹی، دین نہ لوٹی، آخرت نہ لوٹی، گڑا اللہ گوشی آئی را من دنیا دیاں، ہرچی کہ آئی حصہ لکھتا من دیاں نی۔ نو جلال الدین وہ بادشاہ کرسی سرا نہ نندی نا، ہر چیزے کہ منی مقدر اللہ لکھتا من عطا فرمائنی تھی۔ بلے ومن کان یرید حرث الآخرہ نزد لہ فی حرثہ، اللہ فرمائنی ہر کا کہ آخرت لوٹی، آئی را من آخرت بھی دیاں، دنیا بھی دیاں۔ صحابہ کرام من گوشگا تو سجدہ بارہا کہ سجدہ توکا انسان اللہ نزدیک بی۔ صحابہ کراما نفل کہ ونتا، نفلاں چی بعد سجدہ شتگا۔ نفلاں چی بعد پہ چون کتگی؟ سجدہ شتگا، اے دست اے وڑ داشتگا، سجدہ توکا اللہ کرا دعا کتا۔ پرچا کہ واجہ فرمائیں، انسان سجدہ توکا اللہ سک باز نزدیک بیتے۔ اللہ قرب نصیب بی۔ دنیا توکا یک بادشاہی ملاقات واسطہ ما رواں، بر چنچو مارا اجازت گرگ لوٹی، برو اے نوکر کرا، آئی کرا، آئی کرا، نو بارے مارا بادشاہ ملاقات ملی یا کہ نہ ملی۔ اللہ احکم الحاکمین، بادشاہانی بادشاہیں۔ اللہ پاک نماز آرا مومن معراج بنائیں تا، ملاقات ذریعہ بنائیں تا۔ اور اللہ پاک نماز وانوکارا دوست داریتے۔ اور آ کہ اللہ کے کرا دوست بداری، بچار آئی واسطہ اللہ چی کاں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، من صلی صلاة الصبح، کجام بھی انسان صبح نمازارا ادا بکاں، بلے پابندی گوما، اینے کہ یک روچی وانی، یک روچی نوانی، آئی حقا ادا بکاں، جماعت گوما بوانیتی۔ واجہ فرمائیں، فهو فی ذمة اللہ، اے انسان اللہ حفاظت توکائیں۔ صبح نماز ادا کتا، کئی حفاظت توکائیں بھائی؟ اللہ۔ پدا واجہ فرمائیں، فلا یطلبنکم اللہ بشیء، نو ایشا کہ صبح نماز ونتا، نماز پابندیں، اے وڑ نبی کہ شما اشارا بستائنے، کلاگ ببندے، اشے کارا را کار بدارے، اشے غیبتا بکنے، اشے چغل خوریا بکنے۔ واجہ فرمائیں، اگر اے وڑیں انسان ءَ را اگر شما بستائنے، گڑا رب العالمین قریبیں کہ ہما ستائنوکے، ہما غیبت کنوکے، ہما چغل خوری کنوکارا گرفتار بکاں۔ اور واجہ فرمائیں، آئی ءَ را کہ اللہ گرفتار بکاں، ضروری نہیں تو یک نمازی پچکاں کپتگے، نمازی پشتا گپائے، غیبت کنگائے، چغل خوری کنگائے نمازی پشتا۔ ضروری نہیں کہ آئی ءَ را اللہ دنیا ءِ توکا بگی۔ واجہ فرمائیں، ثم یکبہ علی وجہہ فی النار۔ اللہ رب العالمین قیامت روچا اشارا جست کاں کہ تو دنیا ءِ توکا من یک محبوبے ءَ را ستائینتا، من یک دوستے ءَ را ستائینتا۔ فرشتان رب العالمین حکم فرمائنی کہ اے ستائینوکارا، اے غیبت کنوکارا، اے چغل خوری کنوکارا گران بکنے، الٹا دیم پہ چیر جہنم ءِ توکا دور بدیے۔ اے کئے؟ اے ہمائیں کہ اللہ ءِ محبوب و اللہ ءِ دوستارا ستائینگا۔ بچار، من گوشگا اتوں کہ من تو نماز واناں، اللہ منا وترا چنچو دوست داری۔ اللہ گوشی تو منی ذمہ ءِ توکا ئے، تو منی حفاظت ءِ توکا ئے۔ انچو کہ ما اللہ ءِ سرا یقین بکناں منی عزیزاں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک زمانہ منی امت سرا کہ یحبون الدنیا وینسون الآخرہ۔ اے مردم دنیا ءِ گوما محبت کناں، لیکن آخرت ءَ را بیال کناں۔ یحبون المعصیۃ وینسون التوبہ۔ منی امت والا گناہانا دوست داراں، گناہ طلبگار باں، لیکن منی امت مردم توبہ را بیال کناں۔ یحبون الخلق وینسون الخالق۔ منی امت والا مخلوق گوما محبت کناں، مال گوما محبت کناں، جائیدادانی گوما محبت کناں، دکان گوما محبت کناں، کاروبار گوما محبت کناں، لیکن ہما رب العالمین ءَ جسم و جان کہ داتا، رب العالمین ءَ را بیال کناں۔ انو ما شما بچارن نے، مئے درسینانی ہمے حال ایں۔ اور پدا واجہ فرمائیں، یحبون القصور وینسون المأوی۔ دنیا ءِ توکا انسان بلڈنگانی گوما گوما محبت کناں، شریں عالی شانیں مقامانی گوما محبت کناں، جائیدادانی گوما محبت کناں، ڈن و ڈگارانی گوما محبت کناں، لیکن من رب العالمین انسان واسطہ جنتارا بنائیں تا جنتارا بیال کناں۔ مرچی کے جنت یاد آئیں؟ ما صحبہ پاد کاں، چاہے من بہ بی، صحبہ پاد کاں، منا مرچی ڈیوٹیا روگی، ڈیوٹیا چہ کائیں من ای کار کنگی، پدا آ کار کنگی۔ یک روچے ما ای نہ سوچاں کہ ما مرچی پورے روچا اللہ ذکرا کئیں، اللہ کرا جنتارا کٹی۔ اور اللہ پاک فرمائیں، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ کہ ای کہ مومنا، میں اشانی کرا، اشانی جان، اشانی مال و دولت، من جنت بدلہ بہا زرتگاں۔ بلے کئے چوشیں مردمے کہ آ وتی مالانا بداں، مال بدلہ جنتا بہا بزوری؟ کئے صحبے وابے قربانیا بداں، مسجد نیمگا بیتیں جنتارا بہا بزوری؟ یعنی مرچی جنت ما اے چمانی گوما بدیستیں، دنیا توکا ما آئی نظارہ بکتیں، گڑا منی عزیزاں، انچو گندے جمعہ نماز ما چنچو مردماں، پورے مسیت پریں، انچیں مسیتاں جاگہ نیستیں۔ اے جنت اگر من تو دنیا توکا بدیستیں، واللہ تاللہ کہ من تو صحب نماز بھی منی وتی تعداد ہمیشہ اور اشیا چہ بھی زیادہ بوتگا، مسیت جاگہ نہ بوتگا۔ اور ہر یکیا گوشتگا، اے مسیت کمو بکنزینے، مزن بکنے، مردمان جاگہ نیستیں۔ بلے چونکہ اے نگندگ سودائیں منی عزیزاں، وذالک هو الفوز العظیم۔ اللہ کہ یک انسانے کرا آئی مال و دولت بدلہ، آئی جان بدلہ جنت عطا بفرمائنی، اللہ اشی بلائیں کامیابی۔ یا اللہ، کجام انسان کامیاباں، کجام مومن کامیاباں؟ قرآن کریم فرمائیں، التائبون العابدون۔ ہما انسان کامیاباں، ہما مومن کامیاباں کہ آ گناہ چی بعد توبہ کناں، اللہ عبادتا کناں۔ السائحون الراکعون، ہما مردم کامیاباں۔ رمضان المبارک کہ ماہ کیتیں، رمضان المبارک روچگاں پابندی گوما داراں۔ الراکعون الساجدون، ہما انسان کامیاباں کہ آ 24 گھنٹہ رکوع اور سجدہ اہتماما کناں، نماز اہتماما کناں، اے وڑی انسان کامیاباں۔ اور پدا آخری رب العالمین فرمائیں، وبشر المؤمنین، ہما انسانا کہ دنیا توبہ کتا، عبادت کتا، روچگے پابندی کتا، نماز ونتا، اے وڑی انسانانا دنیا توکا خوشخبری بدے۔ اور پدا ما گوشگا تو کہ جنت میں دیما نہیں، جنت نعمت میں دیما نیا، منی عزیزاں، نگندگے سودائیں۔ یا اللہ، مومنانا چیئے خوشخبری؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر۔ ہما نعمتانی خوشخبریا بدے، دنیای چماں آ نعمتانا ندیستا، دنیای گوشاں آ نعمتانی بارا شریا اش نکتا۔ ہما نعمتانی خوشخبریا بدے کہ دنیای وہم و خیال توکا نعمتانی بارا نگوستا۔ یک روچے من تو کدی سوچتا کہ جنت امب چونے با، جنت زیتون چونے با، جنت مالٹا چونے با؟ ادے مالٹانی موسم ختم بی، مالٹانی آپ ہشک با۔ انشو مالٹا گرگا ہے نا، مالٹا آپ بھی سلامت ہے کہ ہشکا پوس بنتگا مالٹا، نو آئی را پریج ضرورت ہے، لیکن جنت توکے مالٹا سال 12 ماہ ہر ٹیم تی دل لوٹی ترا اللہ عطا فرمائیں۔ اور وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ ولکم فیہا ما تدعون۔ اودا جنتی دل کجام بھی ٹیما کجام بھی چیزا لوٹی رب العالمین عطا فرمائنی۔ ادا من تو یکے مہمان بانا، یک ٹیم بیا مہمان ببو، دومی ٹیما مہمان ببو، سیمی ٹیما گوشی نروتی وا۔ زیادہ زیادہ سے روچاں، سے روچا چہ بعد مردم چون با بھئی؟ دم با۔ لیکن رب العالمین نعمت کدی بھی ختم نباں۔ نزلا من غفور الرحیم۔ مرگا چہ بعد اے نمازی، اے اللہ فرما بردار، تا ہمیشہ خالدین فیہا ابدا۔ ہمیشہ اللہ نعمتانی دسترخوان پچیں، کدی بھی ختم نباں۔ اے اللہ نعمتاں ہمائی را ملاں کہ آ چیئے فرما بردار بی بی بھائی؟ نماز ہے۔ ما گوشاں جی پلانی نماز وانی بلے شراب وا، پلانی نماز وانی بلے گناہ کا، پلانی نماز وانی بلے ہمسائگانی خیال نداری۔ منی عزیزاں، نماز وانگ اور ہمسائگ خیال دارگ، اے دوئیں الگیں حکماں۔ اے نہ کہ نماز نہ وانی روچگ بھی مداری۔ ہاں، مئے کرا کدی کدی انچو رمضان کے بھی نہ، بعض مردم جست کنا، ما باندا روچگ نبی، ما بیمار ہوں، ما تراوی موانی۔ اللہ ولی، تراوی نماز، روچگ دگہ چیزی، نماز دگہ چیزی، تراوی ثواب الگاں، روچگ ثواب الگاں، تراوی گو روچگا کار نے، روچگا گو تراوی کار نے۔ یکے اگر ماتے خدمت کنگ، گڑا پتے خدمت مکن۔ اناں، پتے خدمت ثواب وتی جاگہ، ماتے خدمت ثواب وتی جاگہ۔ یکے را برات و گوار ہستی، برات بھی غریبی اور گوار بھی غریبی۔ یکے چی شما گوار را داتا پیسہ ختم، نو براتا نہ دی، ہمیں وڑ بکا۔ اناں، ہر یکے ثواب الگ۔ براتا دیے ثواب الگاں، گوارا دیے ثواب الگاں۔ ہمیں وڑا عبادتاں۔ اے نہ کہ یکے نماز نہ وانگائیں، یکے خدمتا مکن۔ نماز نہ وانگائیں، زکات مداں، نماز نہ وانگائیں، روچگ مداری، اناں، ہر عمل مقام و درجہ وتی جاگہ۔ ما ینو کہ نماز فضیلت کے بیان کو، نماز درجہ وتی جاگہ ہیں، روچگ وتی جاگہ ہیں۔ ہر عمل آرا انسان اللہ رضا خاطرہ بکن۔ انشاءاللہ آؤکیں جمعہ حضرت لقمان حکیم علیہ الصلوۃ والسلام دیمے نصیحت کے وتی چکارا کن، امر بالمعروف اور نہی عن المنکر، نیکی حکما کنگ اور برائیاں چی دارگ، یعنی تبلیغ کنگ، دین اسلام توکا تبلیغ کنگ بھی بلائیں مقام و درجہ۔ اللہ تعالی منا اور شمارا عمل کنگ توفیق بداں۔ انچو کہ گوستگیں جمعہ ما شمے کرا اعلان کتگا اور درخواست بھی کتگا کہ انشاءاللہ تعالی باند شنبے نہ، آہوکیں شنبے انشاءاللہ تعالی مئے جلسہ ایں، 11 مارچ ایں، تمام مردم جلسہ گوما تعاون بکناں۔ گوستگیں جمعہ ما اعلان بھی کتگا اور ما گوشتگا کہ انشاءاللہ آہوکیں جمعہ یعنی مرچیگیں جمعہ مئے جلسہ واسطہ چی بیتی بھائی؟ چندہ بی۔ اور ما گوستگیں جمعہ یک گپے جتگا، بلے آ گپ کینسل ایں۔ آ گپ چیا؟ آ گپ ہمیشہ کہ من گو جلسہ چندہ الگ بی اور مسیت الگ بی، ما شمئے سرا بوجھ نہ کئیں۔ شما ماشاءاللہ ہر وہدا مدرسہ گوما، مسجد گوما تعاون کنگائے۔ اللہ پاک شمئے تعاونانا قبول بہ فرمائنی۔ اللہ حکم فرمائنی، وتعاونوا علی البر والتقوی۔ نیکی کارانی توکا چی بکنے بھائی؟ تعاون بکنے، کمک بکنے، مدد بکنے۔ مرچی دو چندہ نبی، پریشان مبے۔ مسیت الگ و جلسہ الگ چندہ نبی، پریشان مبے۔ بلے ہرچی کہ شما چندہ آورتگ گوں، من گوشتگا کم از کم 500 کلدار بہ بنا۔ شما ہرچی کہ چندہ آورتگ گوں مسیت واسطہ، جلسہ واسطہ، سجا دل گوما، شوق گوما، اشارہ بوجھ ما سمجھے منی عزیزاں۔ ما ہر ٹیما گوشتا، پیسرا بھی گوشتا، انو بھی گوشتا، اے وڑے موقع بار بار نیا۔ من تو، من جلال الدین تعاون کئیں یا نہ کئیں، جلسہ روتیں، ختم بی۔ جلسہ وتی جاگہ برخاست بیتیں۔ گونڈوانی شال پوشی بی بی، پاک بندی بی بی، بلے ما محروم بی اگہ من تعاون مکن۔ ما شما نے تعاون، ادا بھئی سرکاری فنڈ نیتیں۔ کدی کدی مارا گوشاں، اے مسیت ءِ ساہگ نے، شما گندگا تے نا؟ ما شروعات چی اتکگوں، بھئی کدی تک چنچو وقتا تک اے ساہگ بوتا بھئی؟ نہ بوتا۔ بلے الحمدللہ من کہ اعلان کتا، شمے گوشاں کپتا، شما مسلماناں تعاون کتا، الحمدللہ اے ساہگ ءِ انتظام بھی بو۔ اور بعض مردم گوشاں، اے چنچو فنڈ شمارا رستا، شما اے ساہگ جتا۔ ہاں؟ اور آ گڑم بھی، ما گوشاں کہ 4 لکھ کلدار خرچہ بوتا، آ گڑا 4 لکھا چی گیش خرچہ بوتا۔ واجہ کمبر اللہ پاک صحت و سلامتی و تندرستی عطا فرمانی، آئیا باز محنت کتا ایشی توکا۔ پیسہ مئے گو شمئے بوتگاں، بلے دیمے مردم ہما بوتا، آئی باز محنت کتا، مزدور آرتگاں، مزدوراں وتی بیٹکا نادینتا، نان داتا، ورگ داتا، یک ٹیمے نانے دیگ گرانے، بلے آئی الحمدللہ منی کرا دو سے روچ ہمدا بوتگاں، آنی انتظام وتی سرا کتا۔ اللہ پاک آئی را مزید نیکی کنگ توفیق عطا بفرمانی، اللہ یہ نیکی را قبول بفرمانی۔ اے کہ سائگ لگے گوشی 4 لکھ پو کجا چہ پنڈے اتکا؟ بھئی پنڈے نہ بوتا، اے منی و تئی 10 و 20 کلدار بوتگاں۔ الحمدللہ، من فخر نہ کنگا اوں اے گپے سرا۔ الحمدللہ، مئے گو شمئے مسیت چندہ جمعہ کہ کیتے، الحمدللہ، 8000، 9000، الحمدللہ، پیداکے، بگوش الحمدللہ۔ اے چندہ منی واسطہ نیا، واجہ علی واسطہ نیا، واجہ عبدالسلامی واسطہ نیا، بلکہ الحمدللہ اے چندہ ہمیں مسیت سرا استعمال بوگا۔ شما مسلمان چم وت گندگا ایتی الحمدللہ۔ جلسہ گو من انشاءاللہ تعاون کنے نا، نو نماز چہ بعد واجہ علی کہ چادرا چکرینی، گونڈیں زنڈیں کس پش مکپی۔ مزنیں پش مکپی، پیریں پش مکپاں، گونڈو پش مکپاں، کس پش مکپی، درست وتی تعاون شامل بکنے۔ ہمینچو اللہ پاک زیادہ گنجائش داں۔ ما 500 نام گتا، اگر یکے 5000 داں بھی اللہ قبول فرمائیں، 10000 بھی داں اللہ قبول فرمائنی۔ اے ما تعداد مقرر نہ کتا کہ 500 بدیے، اللہ ہمینچو گنجائش داتا، گیشا چہ گیش بدیے۔ اللہ پاک شمے تعاون قبول بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔